تو گوں یکیں دست ءَ چاپ کن، من شہ چاپا کپتون۔ من چو مرگے گشنگینا بہ کوہ کاپا کپتون۔ مئے تاموریں جہان ءِ ماہکان انگا تو ئے۔ شتی چمان زانئے من چو ترمپ آپا کپتون۔ واجہ سلام علیکم۔ وعلیکم سلام واجہ۔ چون ئے، ڈاڈ و زرنگ ئے؟ شکر الحمدللہ۔ واجہ وتا پہ ما و سیل کنوکان میارجل گشتی پجار۔ ما محمد سیاہانی شہ کلگ جواندانان، یکے شہ روستایان سراوان انت، ہمودا نشتگ۔ کدی ایں بلوچی زبانی پڑا آتکگیں و شمئے استاد و رہشون کے بوتگ؟ منا در حقیقت شما کسانی باز شوق و علاقہ بوتا پرے شاعری و کتابان شعر و شیشان، بلے تقریباً 3 سال من کہ من ای کارے تا بجد شروع کرتا۔ و ہنچو کہ شما استاد نامگے، استاد خاصے من نہ بوتا کہ رابطہ استاد شاگردی مارے بہ بی، ولی واجہ گلشن تنہا مارے تے ای کاراں باز کمک کرتا۔ شما چہ منبعی ہم مطالعہ کتگ؟ بلوچی کتاب من تاریخی ہم مطالعہ کرتا، علم عروض، کتاب لچہ و سنگ حافظ عطا آسکانی کہ شرا من کامل مطالعہ کرتا و باز وشیں کتابے و سر منی باز اثر ایر کرتا۔ چا کہ من شعر وانتا نوں من شعرانا طبق ہمے وزن جناں و طبق عروض جناں۔ عروض دگہ شعرے کہ سر عروض بی و تو آ شعرے کہ سر عروض نہ ایں، زمین تا آسمان فرق کنت۔ دگہ تاثیر گذاری آ شعرے کہ سر عروض انت، باز بہتر انت۔ چند کتاب و لچہ نوشتگ؟ من تازہ شروع کرتا، چو 3 سال بی نوکیں من شروع کرتا، بلے نوشتہ ہوں تقریباً 70 دانک دستونکیں و چند دگہ بہ شکل مثنوی انت، یعنی غالبش بہ شکل مثنوی انت، دگہ چند شعر نویستا و رباعی ہم لہتے نوشتہ انت۔ ہما بلوچی ءَ گوشیں چاربند۔ چاربند ہنچو کہ تے آدگہ زباناں ہست انت، تے فارسی و عربی رباعی انت، تے بلوچی ہم ہست انت، چاربند نامی یکے ہم پہ شما ما بوانیں۔ عشق ءِ درچک ءِ تہا غیر شہ گم نیست ثمر، عشق ءِ درچک آپ ءَ وارت شاہ کہ خون انت جگر، عشق ءِ میزان ءِ تہا نیست انصاف ءِ تول، عشق ءِ بازار ءِ تہا نیست انصاف ءِ خبر۔ شمئے رہشونی پہ ورنایان و بلوچی راج چی انت کہ مروچی دور زمانہ بلوچی زبان کم کم داری بیحال کنے و لوگ مردم و کمتے زبان بلوچی ہبر کن، اہمیت دئیگاں و کمیں نپری زانگ و لکگ و بلدی درد جامعہ بلوچ، شمئے نظر و دیدگاہ چی؟ ہما وڑ کہ استاداں ٹوہیں گوشتگ کہ گیشتر سعی بکنیں، گیشتر بہ مطالعہ و کتاب بلوچی وڑ کائی رو بیاریں دا چیزے کہ ٹوہیں استادان گوشیں پہ کہ ما شما گوش بکنیں۔ دگہ در حقیقت گپ گپ ہما استادان۔ استاداں گپش ہمشی کہ مثلاً کسانیں ہوردلکیں چوکان در کنارشی کہ درس فارسی وانیں یا دگہ درس وانیں، درس بلوچی وت ما شما تہ لوگ وت یاد دیان بکنیں۔ وتی بلوچی زبان ءَ بے ہوش مکنیں، آئرا وانان بکنیں، در کنار ایدگہ کتاب ءَ وانیں، بلوچی کتاب ہم وانان بکنیں۔